शायर शीरखार कहलाऊं, इस तकी को भी मुस्तनद कीजिए। जश्न सब्र वफा में पढ़ना है, अली असगर मेरी मदद कीजिए। जब तक तशरीफ ला रहे हैं सैयद, एक चार मिसरे मैं पढ़ दूं हजरत अली असगर के लिए, उस्ताद मुजस्सम मलवी के। वो कहते हैं, नासराने शहवाला में न थी उम्र की खैर। बहुत जल्दी जल्दी पढ़ना है, संभल वाले सुने। नासराने शहवाला में न थी उम्र के खैर, नासराने शहवाला में न थी उम्र के खैर। अरे, चलने वालों से भी आगे थे न चलने वाले और एड़ियां प्यास से असगर ने नहीं रगड़ी थी, एड़ियां प्यास से असगर ने नहीं रगड़ी थी, पांव दिखलाए थे बैत को कुचलने वाले। سلام عليكم يا آل بيت رسول الله، حبكم فرض من الله في القرآن أنزله، كفاكم من عظيم الفخر إنكم من لم يصلي عليكم لا صلاة له. اللهم صل على محمد وآل محمد. الآن يتقدم الأخوان لاستلام هداياهم. جناب رزاق رضاعي. نصلي على محمد وآل محمد. السلام عليكم. ये अली अवार्ड पेश किया जा रहा है उन इराकी हजरात को जो बड़ा इमामबाड़ा लखनऊ अभी शियत की तबलीग के लिए गए थे। मैं शमीमुल मिल्लत के दस्त मुबारक से ये हजरात अपना ये अवार्ड कबूल करें अली मिशन की जानिब से। और हजरात ये अवार्ड दे चुके, बस तशरीफ लाएं। الأخ عبد الكريم الأسيقر. अब्दुल عبد الكريم الأسيقر. نصلي على محمد وآل محمد. الله أكبر يا رسول الله يا علي. الأخ دريد سلمان. सलमान. يتقدم السيد بمكانه لاستلام الهدية، استقبلوه بالصلاة على محمد وآل محمد. اشكرك سيدنا مكان دريد. اللهم صل. جناب سيد مصطفى مزهر، استقبلوه بالصلاة على محمد وآل محمد. اللهم صل على بديلة السيد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. بعد مولاي سالم حاج عادل، سالم حاج عادل، فليتفضل. أم تستقبل بديلة؟ استقبلوا بالصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. طبعا دزونا أهالي العراق اعتذار، لأنه من صفات العراقيين أنه يضيفون خطارهم ويخلوا لهم أحسن الغرف وأحسن الأفرشة وأحسن التجهيزات، ويحملوهم على رؤوسهم قبل ما يحملوهم على أفرشتهم، ولكن هم شوية ما فسحوا مجال هالقد لأن حبوا يشاركوكم في احتفاليتكم هذا، وهذا أحسن ما يقدموه لكم. نسأل الله سبحانه وتعالى أن يوفقنا ويوفقكم، بركة الصلاة على محمد وآل محمد. اللهم صل.